او سبارگ ء رند ء یاشار ء پت کارا شت و یاشار ء پت کارا شت و ماتی ہم گوں شیرمچیں چک واب کپت۔ یاشار ء گوشت، من و الدوس نہ وپسیں۔ من باید انت وتی وانگجاہ ء درونتان ء در بہ براں۔ یاشار برے چہ اے دروگاں بس کہ ماتی تہنا بلیتی۔ کوش پہ واجہ گراگ ء آجوئی ء چہ بندیگجاہ ء۔ کمکے رندترا دوئیں در آتکنت، چہ پدانک ء بان ء سرا شتنت، اینگر آنگرش چارتش، دیستش سیاہیں کچکش یل داتگ و آتکگ واجہ گراگ ء لوگ ء دپ ء وپتگ۔ یاشار ء گوشت، من جال رواں، گراگ ء کاراں۔ الدوز ء گوشت، زاناں، زاناں، نہ گندے کچک دروازگ ء دپ ء وپتگ؟ یاشار ء گوشت، راست گوشے، بزگیں گراگ گندے چونیں جاورے ہستے؟ الدوز ء گوشت، گمان نہ کناں باز بہ ترسیتی، دلیریں گراگے۔ یاشار ء گوشت، یاشار ء گوشت، نہ، نوں چی بکنیں؟ الدوز ء گوشت، بجیڑائین و راہے درے در بگیجیں۔ بجیڑائینیں راہے درے در بگیجیں۔ یاشار ء گوشت، نہ جیڑیں، نہ جیڑیں، رپکے کناں۔ ماتو ء کوزگی بان ء سرا یک کرے ایر ات۔ ماتو ء کوزگی بان ء سرا یک کرے ایر ات۔ ماتو چپ و چاگردی سنچین کتگ ات کہ مہ کپی۔ یاشار ء چم پہ سنگاں کپت و یک برا گوشتی، بیا سیاہیں کچک ء کشیں۔ الدوز ء گوشت، بکشینی؟ یاشار ء گوشت، ہو، اگہ بکشینی، پہ مدامی چہ شری آسودگ بیں۔ الدوز ء گوشت، من ترساں۔ یاشار ء گوشت، من کشانی۔ الدوز ء گوشت، زاناں گناہ نہ انت؟ یاشار ء گوشت، گناہ؟ نزاناں گناہ چی انت، بلے دگہ راہے درے نیست انت۔ ما پہ کسے ء بدی نہ کنگا ایں کہ گناہے بہ بیت۔ الدوز ء گوشت، سیاہیں کچک منی ناکوگ انت۔ یاشار ء گوشت، آئی بہ بیت۔ پچی ناکو ء وتی سیاہیں کچک ء آورتگ و اد ء بستگ کہ ترا بترسینی؟ واجہ گراگ ء ہم بندیگجاہ بندی کرتگ۔ چی گوشئے؟ یاشار میزان میزان شت و مزنیں سنگے زرت و آورتی۔ الدوز ء گوشتی، لوگ ء کسے ہست انت یا نہ؟ الدوز ء گوشت، ماتو سیر ء شتگ۔ پت نزاناں، منی دل پہ سیاہیں کچک ء سچیت۔ یاشار ء گوشت، زاناں، من چہ کچک کشی وش بیتیں یا نہ، دگہ راہے درے نہ منت پرما۔ رند ء چہ پدانک ء ایر کپت و کچک ء سرونا رست و ہمے وہد ء سنگ ء چہ سر ء برز ء برت و یک برا جالی ویل کرت۔ سنگ سیاہیں کچک ء سرا کپت۔ سیاہیں کچک گپگے جت و بے موج بوت۔ دست پادی جنگ ء گلائیش بوت۔ یک برا الدوز ء یا برا الدوزی پت، الدوزی پت ءِ آواز اشکتش۔ پت ڈن ءَ آتک و دیستی سیاہیں کچک ساہ دئیگا انت۔ ساہ دئیگا انت۔ یاشار الدوز ءِ بنگوش ءَ گوشت، پک تچیں۔ تئی پت سنگ گندیت و بان ءِ سرا کئیت۔ الدوز ءَ گوشت، گراگ ءَ یلہ دئیں، یلہ بدئیں؟ یاشار ءَ رند ءَ نزیک کائیں۔ دوئیں میزان میزان ایر کپتنت و شتاں۔ شتاں کوٹی ءَ نشتاں۔ یاشار وانگیان وتی دیما اش ریتکنت و انچوش کہ اگہ کسے دیستیں گمان بکنت کہ آ درونتان دربرگا انت۔ بلے دلش چہ ترس ءَ دریک دریک کنگا ات۔ چہ دیمانش ترس سہرا ات۔ پت ءِ پاد ءِ توار بان ءِ سرا اشکنگ بئیگا ات۔ رند ءَ توار نیاتک۔ یاشار تہنا تہنکا بان ءِ سرا شت۔ الدوز ءِ پت گدانی گورا کرتگ ات و سیاہیں کچک ءِ لاشی سر اوشتاتگ و رند ءَ اشتی تنکا تنکا شت۔ یاشار ہیال کپت کہ روچے سنگے دوری داتگ ات، الدوز ءِ لوگ ءِ کانچ پرشتگ ات۔ الدوز ءِ پت ہمے داب ءَ تنکا شتگ۔ سرکاری آرتگ ات، جاک سلواتی کرتگ ات۔ گوں اے ہیالاں اشتاپ ءَ ایر کپت، اول سرا واجہ گراگی در کرت و گوشتی، من یاشاراں، سیاہیں کچک ءَ کشتوں داں تو آجو بہ بئے۔ واجہ گراگ پہ ترندی نپس کشگا ات۔ گوشتی، منتواراں، بلے دگہ وہدے، دگہ وہد گوستگ۔ یاشار ءَ گوشت، پچے؟ واجہ گراگ ءَ گوشت، مئی و شمئی وہد داں مروچیگیں نیمروچ ءَ بوتگ۔ ما و شمئی وہد ءَ داں مروچیگیں نیمروچ ءَ بوتگ۔ ایشی ءَ نی مہ کنیں۔ من ہمینچو گژنگاں کہ بال کرت نہ کناں۔ یاشار ملور بوت، چیزے نہ منتگ ات کہ بگریت۔ گوشتی، نی نیائے بال کنگ بلد کناں۔ واجہ گراگ ءَ گوشت، وہدے گوستگ۔ الدوز بگوش کہ چون دانگ چہ مئی پٹاں بگوجیت و گوں وت بداریت۔ گڈسرا ہر پیم کہ بہ بیت، گراگاں کاینت و منی ہال ءَ گرنت۔ واجہ گراگ ایشی ءَ گوشت و سنٹانی بست و جانی سرد بوت۔ یاشار گریوگ ءَ لگت۔ یک برا ہیالے بہ سری آتک۔ چمانی چہ کلپی ءَ برمش جنگ ءَ ات انت۔ بچکندے جتی، گراگ ءِ لاشی پدانک ءِ سرا ایر کرت و سنگی زرت و چل ءِ میانجی ءَ ایر کرت۔ سیاہیں کچک ءِ لاش ءَ تود ءِ درچک ءِ چیرا تود ءِ درچک ءِ چیرا دوری دات۔ درپے آپی آورت، دریگ و پدانک ءِ ہونانی ششت و درپے چپکا کوٹی ءِ نندی ءَ ایر کرت۔ گڑا واجہ گراگ ءَ زرت و تنکہ بان ءِ سرا ہیال کپت کہ نی باید انت چہ وت نشانگے بلی۔ ہمے پیمی ہم کرت و دز سک ملور ات۔ گریوگ ءَ ہم گریتی، بلے کارے ات کہ بوتگ ات۔ ہچ راہ درے ہم نیست ات آئی ءَ۔ یاشار دلبڈی دات، گوشتی، اگاں لوٹئے کار چہ اے کہ است بدتر مہ بیت، باید انت کہ بے موج بہ بئے، داں کسے ہم سرپد مہ بیت، بلاہے سرش کئیت و وت بزان انت۔ مرچی چہ وانینوکاں چیزے بلد بوتگاں، لوٹاں پت و ماتو انچو بترس انت، چہ وتی سیاہگ ءَ ہم بترس انت۔ رندا ہرچی کہ واجہ گراگ گوشتگ، ہرچی کہ وت کرتگ، آئی گورا الدوز گوشتی، الدوز گل بوت و چنت پٹ چہ واجہ گراگی گواتگ و وتی کیتوئی ایر کرتگ ات۔ یاشار لاش ءَ برت و جاگہے چیر دات و داں رندا گلے بکن۔ داں رندا گلے بکن۔ یاشار ءِ مات چک ءَ بڈ کرتگ ات و وپتگ ات۔ منتوار واجہ، تا ہم دیم منتہ انشاءاللہ، آ باقی ماندہ بعد شپ وانی انشاءاللہ۔ عبدالغفور دیواری خاص، کوہن ملنگ۔